ٻيو چئي ٿا ته عالم جي عزت ڪن. اسان کي ته ڏاڙهي وارا وڻن ئي نٿا. چڙهي ٿو ڪو ملو بس تي، ملان پوئتي، ملان پوئتي. واڻيو اڳيان ويٺو آهي، ملو پوئتي. چڙهو بس ۾ ته جاء نٿا ڏين، وڃ بازار ۾ ته سيٽيون، وڃ هوٽل تي ته اشارا. بيهون ٿا اليڪشن ۾ ته ووٽ نٿا ڏيو، بيهون ٿا مسيت ۾ پگهار نٿو ڏيان. رکي ٿو ڪو ڇوڪرو ڏاڙهي ته ڪو ڇوڪري نٿو ڏيس. اڙي توهان جي ڳوٺ جو آ چاچي جو پٽ ڪا ڇوڪري ڪونه ڏينداسين ملو آ ملو آ نه کدڙو ته ڪونهي نه. ڏاڙهيء جي ڪري ايڏو خراب آ. چند قرآن جي حافظ جي عزت ڪن. ابا هاڻي رمضان شريف اچي وٿو ڪراچي ٽپي آيو اٿو بروهي ٻڌي ڇڏيو اچي رمضان جو ايندو آ ته تراويون ڪير تپيدار پڙهائيندا آهن ڳالهايو نه ٿا ماستر پڙهائيندا آهن پوليس وارا پڙهائيندا آهن خدا جو قسم هي حافظ جنت جا گهوٽ ٿا. هي اسان وارا ڪامريڊ 2010 ۾ قرآن کڻي، نياڻيون وٺي، سيد وٺي، ڀٽائيء جو رسالو وڃي درياهه ۾ رنا بادشاهه ڪڍيندو وئي. اچي جو رب درياهه مان هٿ ڪڍيا. نواب شاهه پريشان، گهوٽڪي وارا ننڊ نه پيا ڪن، سکر وارن جو ته مٽ ئي نه پيو بيهي. ڄامشوري مان ڪامريڊ ويگن ڀري مون ڏي آيا. سائين طالب وٺي هلو، پل تي قرآن پڙهايو، درياء ڇتو ٿي پيو آ. مون چيو مون رات درياء سان ڳالهايو آ. چي ڇا چئين؟ مون چيو چئين ڪامريڊ منهنجي گهر آيا ها، مان به گهر ويندومان. اي ملان جلين ٿا خيرات نه ڪيو. ڪهڙا ملا؟ ملان پلجن ئي خيرات ڪيو. خيرات بند ڪر ملو ڦٿڪي نه مري ته مون کي پنجاب. هنن جي وري مينهن مرندي پوء ڀڄندا نوابشاهه مدرسي. دعا ڪيو سائين چڙهي وئي ته مدرسي جي چڙهي وئي ته. اهڙي ملن سان ڳالهه ڪندا ملن جو وات پاڻي هجي. اچي ملن هي ياسين پڙهي رب پار ته ٿي ڌڪ نه وڃائجانء. اچي ياسين ڀلا پار ته ٿي. ابا ملن جو پڙهائي ڪئي مينهن وئي بچي. ملان سچا ٿين نه پوڙهائي نه مرن. منتون سنتون ڪري اسرائيل کي موٽائي وڌائون. مينهن وئي چڙهي. آيا ملا، چڙ تو واعدو ڪيو هو نه، مينهن چڙهي وئي ته مدرسي جي آ. چي سڄي ٿرئي مون اڌ چيو هو. مري ته پوء الله جي آ. الله جي نالي ڀلي شيء ڏيو ۽ خوشيء سان ڏيو. خوشيء سان ائين نه ته هٿن مان وڃي پئي هاڻي الله. همراهه بي ماني کائي ٿي، ڪتو سٽ ڏي ڊڳڙي کڻي ويس. گهڻئي پويان لڳو ته ڪتي کي ڪٿي ٿو پڄي. پهتس ڪونه، پگهر اگهي چيائين وڏن جي نيت ٿي. ڪيڏانهن کنيون ته هونئن ئي پيو وڃي. ته ڪتي به ڳالهايو. پوئتي منهن ڪري چيائين پڻهين جي نالي ٻي ڊڳڙي ڏجانء، هي مون پنهنجي مڙسي ڪئي آهي.